이런 게 مروچی چهارشنبه اپریل 8 سال 2020 ایر ریڈیو زرمبش بلوچی تبارند چه ریڈیو زرمبشا آلان گوش داره درسم پیسر رودرت کی بلوچستان بلوچ راج دوستو بلوچستان آجوی سنگر بیل پی سروک ڈاکٹر اللہ نظرہ چاگردی رسانگ در ٹویٹرا وطی ٹیوٹیا گشتک کے شالہ ڈاکٹرانی سرا زورا کی و آہانی دزگیریا کورونا وائرس کوئیڈ نوز دے درگتا میں شک دل جم کرد ڈاکٹر اللہ نظرہ گشتک کے چا ڈاکٹرانی نیمگا پاریزگی سامان پی پی ای ہے لوٹ او دگین لوٹے پاکستانی سرکار میں مڈیانی سرا نپ زیرگو بلوچ راجہ نیستو نحبود کنگ لوٹیت بلوچ راجی زرمبش بی این میں بونجائی جارکشا ڈاکٹرانی دزگیری و پولیس سے لٹ شاپی ایرجت کو گشتک کے پاکستانا نوک آبادی روش تو بلوچ راج دشمنی مگوستان کی دروشما بنداتی روچا پدر کرتگت کہ پاکستان اے وبا ہم بلوچ راج بگیریا کار مردکان ڈاکٹرانی راستے لوٹانی پدا آہانی دزگیر کنگ میں گپ پہ من نانکنت آئیے گشتک ماں اے درگتا رسانگ درا کم پہن ہم کرتگت میں سرا شرگداری کنگ بود کہ ابرمی وبا سرا چوش کوشک جوان نہنت راست اشنت اے سیاسی گپے نہنت میں راجی استی ہے جیڑینت پاکستان چوشیں اچ موہ سرگوز کنگا نہنت کہ چاہیا بلوچ راج تاوان بار بھی بیت و بلوچے جیڑا گیش بھی بینت زمین چندو آرے درور میں دیمانت کورونا وائرس سے گردار کنگا دے ہیا اگا نابودی پیش داستگ یا جاندرائی آسراتی سر کنگا دیر گوستگ یا سرکاری ترامکاریانی پدا مردمان جنجہلانی دیم پانی بیتگ گڑا آر دیہانی سروکان چوتی راجاں پہلی لوٹتگ بل پاکستان تیہو کینڈی ہند کے آئیا ای وبا پزانت بلوچستان تہلان کنگے جوت کرتگ گو جاندرائی بارگا بندو کے مردما رستری روش داشتگو و رستری درسیں سیم سر گواز کرتگند زندگی راج ای وبا دیما چوش کلا تا میک کے بنو کی کرد پی لوکنو کے جاندرائی بارگے کارمندہ دروت نظر کنگانت بل پاکستان بلوچستان ڈاکٹرانی سرا زورا کی کنگائند آئیے گوشتک ڈاکٹر او گن جاندرائی بارگا سیادی دارو کے آدھے کے کارمند ای وبا گرودارا سر لشکری کردے پیلو کنگانت پمشکا چا دور سن پیش آیانی پاری زگ المینت بطگڑے سرکار نیمگا بے سر مسام پوتی واجہانی وشکنگو راج رد ہے گا ابھی دگا اچ نہانت ای بلوچستان پدمنتگی و چیر دستی ہے گوائیت ای وبا روچنگ بلوچ سر ڈگار پوسگان زور گیرے پاکستان اپ دہ کا برجائیں شون داتا نی درچنت پاکستان گام گیج ای راستی گیش پدر کنگائند کے پاکستان بلوچ پدرے چھ گھارو بیگوا کنگا درستیں آسراتیاں کارمرد کنگائند و اسی طرح ترندیو گیشی ہار گائند و کورونا وائرس بلوچ راج بگیریا پا پاکستان یک زندگی جنگ افزاری جوڑ بھی تگ سرکار سرجمی مردمی ارزشت پوشتا جتگند و زورا کی را گچین کرتگ بلوچ راجی زرمبش بی این میں گوستگین کارگشاد رحیم ایڈوکیٹا چا سرکار نیمگا ما چیر دستیں بلوچستانا ڈاکٹرانی دزگیری و سرکار زورا کی ارجت کو چاگردی رسانگ در ٹویٹر شنگ کرتگین درشان یک وشتگ ڈاکٹران پاریزی کی پوشا کو دکا جان دورائی سامان لوٹ تگ دم بلوچستانا کوئیڈ نوزدہ بگیریا جنگ کرت بکنند بلے پاکستانی لشکر و آئیے منو گرہیں کاسک چٹن شاہل ترامکارا چاہیں بازیں نے دزگیر کرتگو آئینی زندگی جنجال کرتگ مردمانی گا پراستند کے پاکستان کورونا وائرسا بلوچستانا زندگی جنگ افزاری رنگا کارمرد کنگائند واقداران دزگیر کرتگین ڈاکٹرانی یلا کنگے پرمان داتک بلے آئین گوشتک کے ماچا زندانا در نکپیں وہاں دوشی گی شب پولیس گیسا گوازیں تگ سرکار و ڈاکٹرانی مہانا پر جیڑے گشوارا بیتگین گا پتران بی سوب بیتگند ڈاکٹران لوٹ کرتک کے گوستگین روچے کارپدے ذمہ وارانی بگیر یا کارروائی کنک بیویت آئین گوشتک کے دام وادے زورا کی کنوکیں پولیس اگدادارو جاندرائی تک کار گشاد چا اگدہاں گستا کنک مبینت گا پتران بیت نکند ڈاکٹران گوشتک کے سرکار کورونا وائرس سے گرودار کنکا بی سوب بیتگ او کورونا لوٹ کی کنک آئند ڈاکٹران گوشتک کے سرکاری نادرا جہاں روچ مزد سرا کار کنوک وحل بارگ برو بین گیس اترا جہانی کارمندہ وطی کار ماتو کرتگند ورنہ ڈاکٹر گلے جارکشا گوشتک کے اچ ڈاکٹر یلا کنگ نبی تگ و مچا پولیس گسانی زندانہ در نیا آئیں آئی گوشتک سرکارہ یکسد و پنجا گیش ڈاکٹر دزگیر کرتگ و شہر سہ پولیس گسانی زندانہ بند کرتگند آئی گوشتک دا نادرہ جہانی ڈاکٹران پاریزگی سامان دیکھ نبیت مچا پولیس گسانی زندانہ در نکپیں بلوچستان جاندرائی پتر پی ایم اے سروک ڈاکٹر پرید سمالانی
کارگشاد مصطفیٰ وردگا وتی یکجائن ترانیا شاہلہ پور ایمنے زارشانی کنو کے ورنائن ڈاکٹرانی سرا پولیس اروش ایرجت کو گشتک کے ڈاکٹر گو ایمن یا پاریزگی آسرات یعنی لوٹ کنگا بیتگند ڈاکٹر کورونا وائرس نادراہن درمان کنگا لاچارند پمشکا آیا ہم وائرس گپتکند آہن گشتک بلوچستان سرکار 24 ادارے تہا ڈاکٹران یلا بکند اگنا وڑم مدگت رون دے گامگی جیے جہرا جنے آہن گشتک کے پی ایم اہ نیاد لوٹائنک بیتک نیاد تہا دے میں گامگی جانی درگتا جھار پر رینک بیت بلوچستان راجی گل بی این پی اے بنجائی سروک لشکری رئیسان یا گشتک کے گچین کرتگیں مزن وزیر جیڑا پوہیں مردمی نہیں پمشکا لٹے زورا جیڑا ہنگی شگ ویوار کنگ لوٹیت گن ڈاکٹران کا پتران نکنگو آہانی سرا لٹ شاپی کنگ بلوچستانا دگا نوکیں جیڑا ہی نمگا تیلانک دہ گنت وطگڑیں بلوچستان سرکارا کورونا وائرس پشدرا بند ہر گے زمان دگا دو ہفتہ گنگ گیش کرتگ بلوچستان تہی کارانی وزارت ردا دم 21 اپریلا بند ہارگ امی پیم برجمانیت سیشن بیروچا بولیدا گردان کا پاکستانی لشکریان لوگ یہ سرا بیڑ برتگو زورا کی کنانا دو کس انور میران اور رشید انعام آوار جتگو برتگند امی پیم مشکے ان جکی اہم پاکستانی لشکرہ یکیں ٹک کے چار کس آوار جتگ اشانی تہا گوارام شپی محمد امید در محمد اہل جان مجید و زبیر مجید آوار جتگو برتگند بندھارگو بے روزگاری شزار بتگیں نیزگاریں جنین و مزدوراں ورگ تنگی پشدرا دمکدار کارگ سے دیما زہرشانی کرتگو وردینی سامان لوٹ کرتگ آئیں گشتک کے اگاں آئیں وردینی سامان دہگ نبوت آوتی جندہ ماندارن زہرشانی کنو کے مردمہ رسانک درہ تران کنانا گشتک کے مروچی 5 در روشند تربت بندھارگ بتگ برجائیں بندھارگ پشدرا مردم بے روزگاری و پریشانیا بازیں جیڑہانی دیں پانند دکاندارانی وام گیش بتگند و آنو وام دہگا ساڑی نہنت چار در روچے لاک ڈاؤن سن ماں پینتیا متاثر میں معصوم معصومی چوکا کیا ہانی عمر 6 سال 4 سال تا نسر میں وتی واسطہ گپا لو تو ظاہر میں پورے مزدور ہر مزدوری ہے کہ تھی کم جائے کہ چاول والا چاول باتا یا کسر پکوڑا باتا مدرو مجبور لاچار ای چیز اعداد شمار میں وزیر اعلی صاحب ہاؤس ہوتی مزدور اجرت دے بن کے الگ زیادہ بہتر سر پتا کہ چنچو مزدور ہے یہ علاقہ تو کاستے سر سنگانی سر میں ایم پی ایم اے نانی لوگ پانچ نہ ملتے رائے سرا وزیر اعلیٰ بلوچستان صاحب کے صاحب کا ڈاکٹر عبد المالک صاحب لوگ سر پانچ نہ منٹ فاصلے پیدل میں لوگ عبدالرب محلہ میں جا گئے موجود ٹیم منشت کا سر پیر محلہ میں سیاسی بنا کا سے سیاسی وابستی کے بنا کا کم راجن یہ کے راستہ آگا پا مگوشت نہ کہیں سر ادھر ہم جو مردم شخص سنگھ سر عبدالرب محلہ دگے علاقہ نہیں سلال بازار سر میں مزدور ہوں میں مجبور ہوں حکمران ماں تو پیت گوشک بھی اگر ماں شدو لاپا واپ کا پنگڑا ماں چورا ایسا واپ کا پنگڑا ماں حکمران چاہیے بھگوشا سر میں نے سوال نہیں جواب میں نے مند دمک گوک کا رودان کوئے سرا برجائیں پاکستانی لشکریانی سنگر سرا سرمچاراں اروش کرتگ اروش پد پاکستانی لشکریانی رومبے رودان کورو کترین زراہ اوشتاتگو تیرگواری کرتگ کولوا بلورا ہم پاکستانی ایف سی اے بنجلے سرا سرمچاراں گون وطکارین سلاحاں اروش کرتگ او دجمن جانیو مالی تاوان داتگ براوی زبان نامی گشندہ عبد الرحمن بیران بیتگ عبد الرحمن براوی زبان بازیں گیدی لچا گونتی توارا گشتگن تو نام درہاور تگ عبد الرحمن گشتگن سوتانی تہا گازی نورا مینگل و شہید علی محمد مینگل سرا بستگن پیربند باز دوست دارک بیتگن چا عبد الرحمن بیرانیا بلوچستان و بلوچ راج چانچیں گشندی زبار بیتگن کہ آئی اپا بلوچ راج زبان دیما برگا وتی زندے گیشترین باہرے گوازیں تگ کورونا پشدرا جتگیں بندشاں مان نیار کے سرا چگوادرا جماعت اسلامی بلوچستان کارگشاد پجی گا سہ ملا اپاہیار کنک بھی تگ جماعت اسلامی بلوچستان کارگشاد مولانا ہدایت الرحمان مولانا مسلم و آپز عبد الرشید اپاہیار کنک بھی تگند سرکاری واقدارانی امی گشگند کے ار سہینہ کورونا پشدرا جتگیں پابندی مان نیار تگن تو موچی کرتگ بلے مولانا ہدایت الرحمان ایگا پرد کو تگو مچا گردی رسانک درا شخصات گئیں وتی درشان یک وشتگ من گوادرے کمک دمکدار کارگسا شتگاں اوچا آئیے لوٹ کرتگ کہ آئے جاورا کہ بازار بند کنک بیتگند مردمانی ترو گردہ بندشند چا سرکار نیمگا نیزگار مردمان کمک بکند بلے آئیا منی گا گوش نداشتگند آئیے امی گوشگند کہ ایپ آئی آر آئیے سیاسی سرگرمیاں نی بنیادہ کنک بیتگ ماں ماگی رانی و بزگین قریبانی و عوام مسئلانی و جائے مسئلانی حل کرنے خاطر ماں ڈپٹی کمیشنر گوادر کیپٹن وسیم کو ماں ملاقات کو ملاقات تا ڈپٹی کمیشنر رویہ لہجا ہمیشہ کیا سجے الزامات غریبانی سر لٹ گیا بے بسی اظہار کر گیا
और गरीबी मालूम का मागीरा रिलीफ देगा तैयार नया और बार बार बजाय रिलीफ देगा बजाय मसाला नहीं हल्का लगा बार बार मारा धमकी हो को मारा धमकी हो मागीरा ना धमकी ले जाया कि मैं एफ आई आर करना मैं कैद करना मैं जेल करना मामे गप्पा वो मागीरा पादत के तो अच अगर तो हकूक दाद करना है तो मागीरा हकूक दाद ना करना है तो दिहाड़ी मजदूर हकूक दाद ना करना है तो हमें कहो थी एलाना था अमल को न करने का तो बार बार मुसे रखे मैं कैद करना एफ आई आर करना उड़ तरह कैद करने एफ आई आर बेकार ची कुत करने बेकाम आइए चे फौरन दो साहब उच्च बात भरूची मालूम भी कि मैं उलमा करामानी सुर बंदर उलमा करामानी एफ आई आर करने बीतता हमें बुनियादा केशा जो मैं नमाज वाने था ये बलाई जुर्म है कि उलमा करामा को था ये नमाज जुमा सब सज्जे जिला वादरा वानक बीतता सज्जे बलूचिस्ताना वानक बीतता भले सोरे मन मनिगुमा दगे सही उलमा किराम इमाम मस्जिद आनी एफ आई आर कनक ये डिप्टी कमिश्नर जैद असद कीना ये अना है कई होती अना पूरा होता भले माँ भी इंशाल्लाह चैलेंज कबूल करें माँ डिप्टी कमिश्नर बाकायदा एक अपा अपील करें और ये चैलेंज दें कि इंशाल्लाह ये एफ आई आर तय हंसते हैं बकौल उर्दू वाले मुँह पे तमाचा होगा और माँ उलमा सुरबंदर मालूम का वो अवामा को उलमा को मशूरा को था कि फौरी तौर पर 48 घंटे तक एफ आई आर वापस बिजी रहे अगर 48 घंटे तक वापस जीर न बा माँ बांधा ना पूछी इसने सुरबंदर ताने देमास्ते हैं पूरा मने धरना है एहतजाज भी पूरे हैं सुरबंदर अवाम गैरतमंद अवाम दर के और अगर आई एच भी असर न भी उड़ा पदा माँ डिप्टी कमिश्नर है लोग है गहरा हो भी माँ देख न करें और एक बलाएं तादाद है इंशाल्लाह मैं डिप्टी कमिश्नर है लोग घेराव करें मामे समझे कि एफ आई आर पूछता है डिप्टी कमिश्नर है जैद और अना आइए बोग्ज और आइए असद ने उलमा के रामा को माँ अपील करना सर बंदर मालूम का और सज्जे जिला गुआदर बाशूर गैरतमंद मालूम का क्या ब्याह या जगह है ये तबका क्या था दिलानी था बोग्ज और असद और कीना है दीनी उलमा के खिलाफ मसाजिद मदारसा के खिलाफ था कि शाह नमाज जवाब पे दें और पूछिए इंशाल्लाह सुरबंदर तारीखी एहतजाज में रिकॉर्ड करेगा रोगे इंशाल्लाह और ये एहतजाज वत ये मुक्तदर कुवत इंतजामिया वत गिंदी के सुरबंदर मालूक दीन दोस्त और उलमाया को मोहब्बत करो के कौमे ओ नीरमे रोकपती बलोचिस्तान निमगा ओ चाहुदा लाती गिचीनी आल गोजदारें मैं ईराना सुन्नियानी मजहबी सरोक मौलाना अब्दुल अमीदा प ईरान मेहतर असन रूहानिया निमदी ने बिश्तगो चाहिए लोट कुर्तग के हा कोरोना वायरस पुजदरा बलोचिस्ताना इस्पेत लेक गे वती जारे सरा चारो बेचार बेकंत मौलाना अब्दुल अमीद वश्तक बलोचिस्तान इस्पेत लेक गा भूत कंत चदगे उस्ताना मर्दुम ए उस्ताना ब्यांत ओ वायरसा तालान बेकनंत मर्दुम अम जानदुराई पहाड़ी जे नेमगा कमतर दिलगोश कनंत ओ जावर चा दस्ता दर कपीत यात विविध के वस्तगे रोचा ईरान मेहतर असन रूहानिया वती दर्शान ये ताग वस्तगत बलूचिस्तान और मुजगान बूशार डीहे अमा जरबारी उस्तानंत के इधा कोरोना पोजदरा जावर गेतरंत आयप बलूचिस्ताना इस्पेति उस्ताने गाल कारमत कुर्तग वो वस्तग के डेहे दिगा उस्ताना वानक जा इमाए गुडी रूचा हम बंद बयंत बले बलूचिस्तान पर शौरा बतवाकिंत के आवती जावरा बेचारी तो शौर बिकंत के वानक जा बंद कन गियंत या पच असन रूहानिये ए जारा पद बलूचिस्तान बाजें सियासी और चागिरदी मर्दमा ईराद गिप्तग ओ चाइय लोट कुर्तग के आवती जारा पद बिजीरीत बलूचिस्तान और सीस्तान पर गिनगा कोरोना वायरस गूंद तीजिया तालान बेगान सैशम बेहनीम रोचक वस्तगी 24 अदारे तहा नौजदा कसेता कोरोना दिलजमिया गेंदक बीतग ए वादी दुरसी सैस दो सीज दा नादुराहन 200 शश कस बीरान बीतग ए नादुराहनी ता दुस दो यासदा कस दो जापे जानदुराई जानिश जा अब ता दो चार जाबुले जानिश जा ओ 200 हश्त पार के जानिश जाए चीर दस्ते नादुरा जहां निपा दियन सरकारी बुनशून रिदा ए रोचा 1520 कस दमतू सी ए नादुराई या निपा दियन के चाय शाह हम 1205 कस बीरान बीतग ए हमा मर्दुमंद के सरकारी बुनशून ऐशा कोरोना नादुरा मन लगा साड़ी नहीं थी।